اڙي هي وري ڇا؟ درياهه ۾ اهي هوندا ٻيو وري ڇا هوندا؟ چڱو قادر بخش مٺو صاحب هاڻي اچون ٿا مزاحيه سوالن جوابن ڏانهن ته پوء تيار آهيو نه جواب ڏيڻ لاء؟ بلڪل تيار آهيون. هي پهريون سوال پڇيو آهي شهر ڪنريء کان زاهد گل خاصخيلي. پڇن ٿا جيڪڏهن توهان کي ڪنهن فلم ۾ هيروئن بنائجي ۽ سلطان راهي توهان کي چئي I love you ته پوء توهان ڇا ڪندا؟ ان جي بي شرمائي تي ڪنڌ کڻي هيٺ ڪندس ٻيو ڇا ڪندس. هي ٻيو سوال آهي شاهپور رضوي کان احمد خان واڍي جو. ها ها. پڇن ٿا ته ادا توهان نظر جا ڌاڳا وٽيندا آهيو ڇا؟ ڇو ڀائو اوهان جي مال کي بيماري آهي ڇا؟ هي ٽيون سوال آهي بدين کان امر سومرو جو. ها. پڇي ٿو ادا پوليس ۽ ڌاڙيل ۾ ڪهڙو فرق آهي؟ ڀائو ڳالهه مڙئي ساڳي آهي. بيگنا موري کان ماستر رب ڏنو سمون سوال ڪري ٿو، اها ڪهڙي شيء آهي جيڪا ڪنهن جو به انتظار نه ڪندي آهي؟ وقت، موت ۽ فنڪار. هم؟ فنڪار؟ اهو ڀلا ڪيئن؟ هينئر به چار پنج ويٺا آهن جهڙا ايئرپورٽ تي جهاز بيٺا آهن. ساٿيو هاڻي پروگرام جو ٻيو گيت فوزيا سومرو جي آواز ۾ آهي جنهن جي تمام گهڻي فرمائش ٿي آهي گيت پسند ڪندڙ ساٿي هي آهن. ڳوٺ غلام حيدر کنڊ کان اوشاق مشتاق، تلهار کان محمد اسلم اعواڻ، کپري کان ٽيڪم داس مهراج، عمرڪوٽ کان شادي خان نقرچ، ڳوٺ وڏيرو مکڻ سميجو کان عاجز رب ڏنو سميجو، ميرپورخاص کان مزمل احمد قريشي، ميرواهه گورچاڻي کان عالم گورچاڻي، ڳوٺ زمان ڪپري کان عليم ڪپري، جهڏي کان وفا اقبال خشڪ ۽ اقبال، ويراواهه ننگر پارڪر کان غلام محمد ڪپري، جهڏي کان خان محمد ٽنگڙي، ڳوٺ جوڳي مڙهيء کان آفتاب حسين، ڳوٺ دودو خان کوسو کان راڻو خان کوسو، ڳوٺ چانريء کان احمد خان عمراڻي، ڳوٺ گهرام خان نوحاڻي کان ڊرائيور محمد اسحاق، ڳوٺ دين محمد اوٺو کان انوپم ڀيل، ڳوٺ غلام محمد کان بابر علي، ڳوٺ ڦوٽو خان سنجراڻيء کان رمضان علي سنجراڻي، ڳوٺ لاکو درس کان چيلا رام ڀيل، ڳوٺ غلام محمد لغاري کان غلام عباس لغاري، اسٽيشن حسن رند کان محمد قاسم قياسي، ڳوٺ فقير صالح سومرو کان ڪرشن مل ميگهواڙ، يوسف ڳوٺ ڪراچيء کان فقير غلام عباس کھڙو، ميرپورخاص کان اعظم علي، ملاڪاتيار کان هوشو شيدي، ڳوٺ حاجي گهانگهرو کان محمد رفيق، گڏاپ شهر کان پيار علي جوکيو، ڳوٺ يوسف ملاح کان محمد سومار ملاح، ڳوٺ الهه رکيو گورچاڻيء کان محمد ايوب گورچاڻي، ڳوٺ امير بخش عالماڻيء کان غريب جاويد خاصخيلي، ميرپورخاص کان عبدالقادر، صابر حسين شاد، شهر جاتيء کان عبدالڪريم جت ۽ خير محمد ملاح ۽ اي ايڇ ٿهيم، شهر ٻنوء کان ڊرائيور عبدالله جماري، ڳوٺ ٻڍو خان پالاريء کان عبدالرحمان چنو، ميرواهه گورچاڻي کان امير بخش گورچاڻي، ڳوٺ ڪرچات کان ڊرائيور عبدالحڪيم موساڻي، ڳوٺ مهندا پالاري کان علي محمد پالاري، سلطان آباد کان دلشاد علي خاصخيلي، عمرڪوٽ کان پهلوان نظر محمد ٻٻر، امن آباد کان بيوس رحمت الله جروار، ميرپورخاص کان پارومل پريمي، ننگر پارڪر کان حيدر علي فقير، تلهار کان ملڪ سليم اعواڻ، ڳوٺ سانوڻ خان پنهور کان روشن علي پنهور، ڳوٺ فقير نواز علي صوفي کان چينو مل، ڳوٺ علي غلام جمالي کان علي مراد جمالي، چوهڙ جمالي کان دادا مجيد کٽي، ميرواهه گوچاڻي کان رحمت الله سولنگي، چوهڙ جمالي کان محمد سومار خاصخيلي، ڳوٺ علي اڪبر نظاماڻي کان ڊرائيور عبدالشڪور، ننگر پارڪر کان جمعو حاجاڻي، ٺٽي کان بشير ڀٽي، ڳوٺ اوڀايو خاصخيلي کان محمد يعقوب خاصخيلي، ڳوٺ عبدالرحمان ٻٻر کان مير عالم ٻٻر، ڪنڀر ڪالوني چيلهار کان عاصي عبدالغني ڪنڀر، ڳوٺ حاجي احمد سومرو کان محمد سومر، حب چوڪي بلوچستان کان غلام شبير بروهي، نندي شهر کان اعجاز علي ميمڻ، ڳوٺ رئيس حضور بخش رند کان رئيس خالد حسين رند، بيگنا موريء کان ماستر رب ڏنو سمون، دڙي شهر کان مشتاق ڪڇي، شهر سجاول کان ماما حنيف عمراڻي، سري ڪوهستان کان ظهير احمد خاصخيلي، ڳوٺ حاجي خان محمد لغاريء کان فيض محمد لغاري، ڳوٺ مولوي محمد ابراهيم ميمڻ کان منظور علي ميمڻ، گروڙ شريف کان ڊرائيور بالا، ميرپور ساڪري کان خان محمد هديا بلوچ، گلشن ڪالوني ميرپورخاص کان سونا خان، عمرڪوٽ کان شام لال واڻيو، ڳوٺ باغ خان جتوئي کان ناز گل نواز جتوئي، بيگنا موريء کان محمد جمن سمون، ڳوٺ غلام حسين لغاري کان گل محمد لغاري، ڳوٺ سري ڪوهستان کان ميان بخش خاصخيلي، هيرل اسٽيشن کان علي حسن ٿهيم، ڳوٺ حاجي علڻ خان لغاري کان بيوس بادل اوڏ، درگاهه حاجي حامد شاهه کان گهمانو مل مينگهواڙ ۽ ميرپورخاص کان خان محمد ڪنڀر. ساٿيو فوزيا جي آواز ۾ مصري سٺيو جو گيت ٻڌڻ کان پهرين هڪڙو شعر، جيڪو لکي موڪليو ڪوٽڙيء کان بيوس بلوچ کوسو. تنهنجي دل تان لهي وياسين، تنهنجي دل تان لهي وياسين، واريء گهر جيئن ڊهي وياسين. ڪانه خوشي ڪا راس اچي ٿي، پاڻ ڏکن سان ٺهي وياسين.